Bonjour à tous et bienvenue sur la chaîne Fifi Channel. Aujourd'hui, je vous propose le poulet façon KFC. السلام عليكم ورحمة الله، نتمنى تكونوا بخير وعلى خير. اليوم إن شاء الله غنوجد معكم دجاج على الطريقة ديال كاتيكي. Donc pour notre recette, on aura besoin du lait, un verre du lait, un œuf, du poivre, un peu, 2 cuillères à café de paprika. هنا درت كاس ديال الحليب، درت معاه بيضه، درت معاه واحد شويه ديال الابزار، درت معاهم 2 معلقات ديال الفلفله حمراء، 2 cuillères à café de gingembre، du sel، درت فيهم 2 معلقات ديال السكنجبير، الملحه على حسب الذوق. Je mets un peu de l'ail en poudre, un peu d'oignon aussi en poudre, et un peu de la coriandre aussi. انا زدت عليهم ثومه بودره، وزدت عليهم القزبور يابس، وزدت عليهم البصله يابسه. Et je rajoute un peu d'origan. وكنزيدو عليهم واحد شويه ديال الزعتر. Je mélange bien. Et je vais mariner le blanc de poulet comme ça. ومن بعد غادي ندير الدجاج ديالنا على هذا الشكل، نرقدوه. الا كان عندنا الوقت نرقدوه ليله كامله، ولا ما كانش عندنا الوقت واخا نرقدوه غير ساعه المكانه. Si on a le temps, on le marine et on laisse une nuit entière. Si on n'a pas le temps, on laisse au moins 1 heure. J'ai oublié l'huile d'olive. Je vais mettre un peu. انا نسيت زيت البلديه، غادي نزيد واحد شويه. Voilà. Et je vais mélanger tout comme ça avec mes mains. Voilà. Je vais mettre de côté. Et après, je reviens vers vous. Et une fois que j'ai mariné mon poulet, je vais mettre de côté et je vais accompagner avec la salade de pâtes. Donc moi, j'ai mis l'eau à chauffer. Je vais mettre les pâtes à cuire pendant 10 minutes et après je reviens vers vous. من بعد ما عطرت الدجاج ديالي درتو على جنب وغادي نمشي ندير معاه، انا غنوجد معاه شلاضه ديال لي باط، واللي بغى يرافقو ببطاطا مقليه كتبقى اختياري. Une fois les pâtes sont prêtes, je mets du maïs, des olives, du thon, de la mozzarella, et tomate cerise. Et les œufs, je vais le mettre après. من بعد ما وجدوا لي باط ديالنا او العجائن، انا درت فيهم مطيشه صغيره كما كتشوفوا، درت فيهم الزيتون، درت فيهم الذره، درت فيهم طون، وكل واحد كيبقى يدير، كتبقى اختياريه، كل واحد كيدير اللي بغا في وسطها. Pour l'assaisonnement de salade, j'aurai besoin de citron, pour faire la vinaigrette.
الشلاضه ديالنا انا غادي نعطرها بواحد الصلصه. كنعصرو اولا الحامض، voilà. Je vais mettre la sauce aigre douce. كنزيد عليها واحد الصلصه اللي هي حلوه حاره. Un tout petit peu de sauce soja sucrée. كنزيد عليها شويه ديال الصوجا، صلصه الصوجا. كنزيد عليها واحد 3 حتى ل 4 المعالق كبار ديال الزيت المغليه. du sel et du poivre. من بعد كنزيد عليهم الصلصه ديال الصوجا. كندير معاهم واحد المعلقه 4 المعالق كبار ديال الزيت البلديه، شويه ديال الملح على حسب الذوق من طبيعه الحال، والابزار كذلك ومثال كيبقى على حسب الذوق. Je vais tout mélanger. Je vais renverser sur les pâtes. من بعد انا كنخلطهم مزيان وكنخويهم على لي باط ديالنا بهذا الشكل. et je rajoute un peu de mayonnaise, pas beaucoup, une grande cuillère. من بعد كنزيد واحد المعلقه ديال لا مايونيز. mélanger notre pâte. Pour paner notre poulet, moi j'ai pris les céréales, j'ai mouliné un petit peu, comme ça. Après, si vous voulez mettre de la farine, la chapelure, ça reste toujours un choix. Chacun il fait ce qu'il a envie. Moi, je vais mettre un tout petit peu de poivre, paprika, pour donner le goût. من بعد انا خديت السيريال وطحنته على هذا الشكل كما كتشوفوا. طحين يديروا، اللي بغى يدير خبز محكوك يديروا، كيبقى اختياري. وكنسموه ان بو دو جونجومبر. انا درت فيه واحد شويه ديال سكينجبير، الفلفله حمراء، شويه ديال الابزار، وغادي ندير فيه واحد شويه ديال الثومه بودره. Je rajoute un tout petit peu d'ail en poudre et de l'origan. Voilà. Et un peu de sel. وكنديروا واحد شويه ديال الملحه وشويه ديال الزعتر. Je mélange bien comme ça. Voilà, je mets l'huile à chauffer. Je commence à prendre le poulet et mettre dans les céréales pour paner les poulets. من بعد انا درت المقله ديالي كتسخن او الطاوه، وغادي نبقاو نفندو هاد الصدر ديال الدجاج ديالنا بهذا الشكل. Et je commence à mettre à frire. Une fois c'est chaud, on commence à mettre dedans.
Et si vous voulez mettre au four, vous mettez dans le plat qui va au four, vous mettez un peu d'huile. من بعد الا بغيتو ديروه في الفران وما بغيتوش تقليوه في المقله، كديروا البلاك اللي كيمشي في الفران، كديروا عليهم واحد شويه ديال الزيت وكديروهم في الفران يطيبوا. Et là, on retire. من بعد كيطيبوا لنا كنبقاو نحيدوهم وكنديروا الاخرين يتقلاو حتى كنساليو الكميه اللي عندنا كامله. Voici le résultat final, j'espère que ça vous a plu. N'hésitez pas à laisser un commentaire et un j'aime. من بعد ما وجدوا الوصفات ديالنا بجوج، كنتمنى يروقوا الاعجاب ديالكم وما تنساوناش من التعليقات الجميله والبصمه ديالكم. شكرا والى اللقاء.